ታሪክ ዓርሱ ይደግሚ ይበሃል ኣብ 1977 ዓመተ ምህረት ማለት እዩ ዝበጽሐ ጉዳይን መጉዳእትን ጥሜትን ድርቅን ኩሉ ሰብ ይፈልጦ እዩ ኣብቲ ሽዑ ዝነበሩ እዋን መናእሰያት ቦብ ጊልዶፋ ጆን ማይክል ጃክሰን ቦብ ማርሌ ካልኦቶምን ሓዊሶም ማለት እዩ በዓል ሚሪያም ማኬባ ካልኦቶምን ተመሳሳሊ ናይ ሙዚቃ ክእለት ዘለዎም ኣብ ህዝቦም ንዓለም بدمص بمخان هزبو مالتيو زطمي يخون يخل زتوصع يخون يخل فتحسان يخون يخل تاريخ الناس صرحو زنبرو مناسيو تاريخ كا بهم يذكروا مالتي حجون بتماساسالي زي تاريخ زي زسرحلو زلو زمني نايلو ما انت زلو زحقوس زينا زسمعوا ጋይስ ትልቅ ዜና ይዤ መጥቻለሁ እንግዲህ በአንድ ቀን ውስጥ ብቻ ማለት ነው 11 ሚሊዮን ብር አሰባስበናል ህጣጥ ላይ በረሃብ ለተቸገሩ ወገኖቻችን ማለት ነው እንኳን ደስ አለን በጣም ደስ ብሎኛል እኔ ይህ ብር እንግዲህ በኢንካይንድ ወይም ደግሞ በምግብ አድርገን ዴሊቨር እናደርጋለን ማለት ነው ይው ከመራዓተ ማለት መጽና ያርና عارفين زي تاكوين لي كوين ايتالي لي صنت داخلكم ايتالي لي غزا زغدد حدق الله لعلنا حصاص እዩ تصقم ናይ ትግራይ ፍላይ ሕዝ ዘሎ ኩነታት ተሓታት መን እዩ ትብለና እዚያሪኹም መጽዮም ደምሊያው መጽዮም ሁሉ ውድና ነና ደልደል ብዛዕባ ምምላስ ይኮና ንሱና ደልደል ያርናገ አዝ ናይ ትግራይ ወርቅስ ናይ ውልቀ ሰባት እዩ مل عالم زلخو يودريو ملخو عديتاتنا ريون ناتطرانا هوسبيتال ياتوالو بيزاخاتنا مل عالم شركم حاجزنا بيزاخاتو اتا زناي زوم غربيتنا حمام تاي ودي اي ود عندي باصل شكون يا اخ لا خاتم حاجه زي لينا لو قداينا بعلتنا لنا زي دوكيمنت زي ميديا كينريو انت دارينا يا خات حنقت نسقم تبايلنا مطنققتا توهيبنا ابيترا ابدما دلو اترا وادي غلغ حاجه سمت يخن زونه يكون مارتي تغارو بعمم تحجزو نحلونا من مارتي عمي صوان تግራዋይ ዲ አምሓራይ ዲ زي ፍለጥ ማለት እዩ ኩለን አቅድሚ አዲታትና ከሎም ሰና ንዓና ዝዓመጹና ብዙሓት አለው كما يقنيكم كبراتن فتواتن تخاتلتي شدن رياكتسوان سلامتا يرسعخون دحنا ديكم እግዚአብሔር ይመስገን አነ ሰላም ይዘልኹ ናምና ኢሎም ማዓንቲ ቪዲዮ ሒዞኩም ክሰገር አምና ኢሎም ማዓንቲ ቪዲዮ ካብ ንሪኦም ትሕሶታ ተቀድመ ቢለ ዘራእኹም ጉዳይ ዘሎ ኣዝዩ ዘስደምምን ዘደንቕን ጉዳይ ኣሎ ማለት እዩ ቅድም ቀዳድም ዝብለኩም ለማዓንቲ ነዚ ቻናል ሳብስክራይብ ብምግባር አተባብዕዎ ምክንያቱ ውሱን ዝኾነ ወሰንተ ሓበሬታታት ናባኻትኩም ነብጽሓሉ ዘለና ቻናል ስለ ዝኾነ ከምኡ ኸ ለማዓንቲ ሳብስክራይብ ብምግባር ማለት እዩ ንትተሓባበሩ ዘለኹም ኩልኹም ብጣዕሚ ክብረት ያብለይ ይቐንየለይ ኩለኩም የዝደሊ ብጣዕሚ እኮ ዝፈትወኩም ዘመስግነኩም ክብረት ያብለይ ሓሳብ ልብኹም ይምላእ ማለት እዩ ኣብ ዓለም ኮይንኩም ንትከታተልዎ ዘለኹም ሓደሽቲ ሳብስክራይብ ጽሓፉለይ ነባራት ከዓ ኣስገዶም ይሕደጎ ላይክ ይሁን ማለት እዩ ናይ ልብ ቅርጺ ይሁን ማች ላቭ ኢን ማች ሪስፔክት ብጣዕሚ ይቐንየለይ ማለት እዩ ተስፊየ ስዩም ዝሃበኒ ሽደን ጽቡቕ መደብዩ ዘለካ ኪፕ ጎይንግ ብሮ ኢልንኻ ኣገናዕ ኢልና ሎ ብተመሳሳሊ ማለት እዩ ቴንክ ዩ ማች ኢንዲድ ኮልቤ ሽደን ዓቕሚ ዘለካ ሰቢኻ ሞ ኣብ ምዕራብ ትግራይ ትኹረት ጌርካ ክትሰርሕ ኣለካ ኢልና ሎ ማለት እዩ ኮልቤ ብተመሳሳሊ ክብረት ያብለይ ይቐንየለይ ክሰርሕ ድማ እየ ማለት እዩ ኣይ ዊል ተስፋ ልደት ካሕሳይ ሽደን ከመይ ቀኒኻ ኣነ መደብካ ኣዝየ ዝፈትዎን ዝከታተሎን ምክንያቱ እተቕርቦ መደባት ንኹሉ ዘማእኸልን ፍትሓውን ሓቃውን እዩ ኢልና ሎ ተስፊየ ማለት እዩ ይቐንየለይ ሕጂውን ደጊመ ክብረት ያብለይ ተስፋ ልደት ሓወይ ብጣዕሚ ይቐንየለይ ሃብቶም ተወልደ ክቡር ሓውሽደን ንስኻ ተቕርቦ መደባት ብሉፅ እዩ ሓንቲ ክላበወካ ግን ኣብዚ ግዜ ብዙሓት ተባዓቲ መንእሰያት ቲክቶከራት ወሲዶሞ ዘለዉ ኣዝዩ ብሉፅ ወሳኒ እዩ እሞ ንስኻ እውን ብዓቕምኻ ኣበርክት ህዝቢ ትግራይ ተባዓትን ንቑሓት መንእሰያት ስለ ዘፍረየ ሕጂ ንሪኦ ኣለና ካብ ዝገርመካ እቲ ጨካን ስርዓተ ግደፍ ንህዝብና ዓፊኑ ይቐትሎን የፅንቶን ኣሎ መንእሰይና እውን ድፍረት ስኢኑ ኣብ ነንሓድሕዱ ክባላዕ ይውዕል ኣሎ ስለዚ ኣምላኽ ንህዝቢ ትግራይ ካብዚ ኣትይዎ ዘሎ ሽግር በዓል የውፃዮ ነቶም ቃን ዝሃዝዎ መቐንዚዎም ዝጎዩ ዘሎ ኣምላኽ ነዊሕ ዕድመን ጥዕናን ይሃቦም ነቶም ዝሕግዙ ዘለዉ ብወገን ክልቲኡ ዓዲ ኣሕዋት ኣምላኽ ፀጉዒ የብዝሓሎም ዘውፅዎ ኣምላኽ የዳብረሎም ይመልሰሎም ኢልመሎ ማለት እዩ ብጣዕሚ ክብረት ያበለይ ይቐንየለይ ሕጂውን ደጊመ ብጣዕሚ እዩ ደስ ይልኒ ርእቶታትኩም ማለት እዩ እሞ እንታይ እንዳገበርና ኣለና መሲልኩም ብዙሓት ሰባት ወፈያ የዋፁ ኣለዉ ስለዚ ንሕና ከዓ ኩሉ ኣብቲ ቻናልና ማለት እዩ ነዋፅ ኣለና ናተይ ከዓ ናይ ባዕለይ ሲስተም ኣላትኒ እታ ሲስተም ግን ብዙሓት ሰባት ኣይተረድእዋን ወይ ከዓ ኣይተረድኣቶምን ስለዚ
أقل بيله أنتي كجبرهم زلهم نقرأ من قدام كحبرهم سلازل اللي خي مالتيو نتا سيستم كريئكم ممو زن كما يقرنا خمنة كملا كنفلت مالتيو أب نايشدن رياكتس وان يوتيوب channel مسكركم مالتيو أب لايف زبل فيديوز شورتس زبل مشاء الله زي قدم ساعة تريقهم اللهم زيهم أبتي لايف زبل مسكركم نحس نمسح لهم زبل لايف عليكم تماسا سالم مالتي حجز نتا فيديو كليك نحرد أجيركم أخوينكم أفتا فيديو كم زي إلى مسمى مالتيو بتماسا سالي مور تبلالا أبزي أتريقوا اللهم زاد حفت زيها مور تبلالا بزلا على زلا مالتيو نعم نحردها كليك جيركم ما نتا مور تبلزلا مالتيو لينك اللاتكم أبتا لينك مساعتكم اترخبوه فورم اللو زمتس مالتي كليك مسجوركمو زغونا فورم خمسيو الفورم خا جوجل فورم يخالي ولا حنت نجار يقولون سلازي actually كاب كرشهم أيك الناس نزول زي مالتي سلنا نسخاتكم تعرفون تجوروا أبزي أكاونت الله أبزل علي بوتاز الأكاونت الله بتا أكاونت جيركم جنزب تأتومو مسأتهم كا أبزات حاتشمكم زأتهم ما متأن كلن مالتيو الناس حفكم كم زي أجيركم ساميت تبلوا موداتا مالتي سلازي ساميت نحرد أجيركم ما نعي سيستم سريح الله سلاز الله كم زتري واز اللهم بخمس عينة ملكع كتمت الله مالتيو أكاونتو أبزيون لكم بتداجا جامي ساب حجي حقكم زلهم فتحوي دي مالتي حمش تشحي ETB زت خلي أوتوماتيكال زقرط مسيلكم نحرد أخوينو زين بالانسون تشيك جورا يتقارص أنك ساب حجي سلازي نبتي ريل أكاونت لا أخولي مالتيو هدله لي أخولي يلو يوحنس كمو مئتي زبليو لي أخولي يقرأتا كاب أرمنيا سلازخونه كاب سويسرلاند يو فتحوا لي أخولي يوحنسون كاب أرمنيا لي أخولي مئتي لنلو انتاي مخانو اتيونيت سلازي فلت من البات BETB إذا قمت سيستم زي سلازي بخندي كم زل أقومو خندي مخانو لا أغلي $100 نحرد أخوينو 10 شديسش مثلا أنت تتجاجي قدوس حدش بتمساسالي 5 يورو اللي أكالين يركا 5 يورو خاش ومنتش مالتيو سلازي actual نفت أكاونت سلازي أتوه نحركم أخوينو 54 شخا بزي بتصحينا لنا كلهم نزي فيديو ناتي تكاتاتو لسبات كا ززعمهم مالتيو تتغلوا طرح مالتيو بشوم شدن كأتو تدليو بعليك أشومكم ندمبكو أبصحلكم كمص تدليو نجر نحرد علي خوينو إنه ناي GoFundMe لينك أبز حجي ساعات مالتيو نمخفاتو تعم أزيو بزح بروسس سلازلو زناتي قلصنا تصرار حزلون شمكم داتا نبابة زر أيلون أكتيف زخونا سيستميو ديفلوب جيرا زلخو جن أكتوالي نقدم اتقرش تأتوه نفت أكاونت زلكم أو زراخمو نابزي مالتيو مسأتخمو يخم اتزأتخمو متأن شمكم تصحفو مالتيو نغطل نعمل لهم مع انت فيديو Welcome to Shidden Reacts 1. بتمساسالي لينك ابتنا لهم مع انت فيديو ونقدف لكم الله ايه أدوناي تاريخ مسرح يقصل له بايزوي تاريخ يسرح له تحقسكم يقوم بالتعم الدس يلكم كم زخون تسفى قبر اتجنزب أزيو بزحي اوف كورس أدوناي أزيو كافتم اجزي أبيرز حاريوم زمرس أو من سيحت حدا خوينو له على جون داري البتمساسالي تمال تاريخ صريح ميوم تمليسهم بزحات صفر قطر زي ولا ميوم زخدو زلو سلازي أدوناي ون أم خاد كركب مجمريا جن يكبي زلو إن كايند بجنزب بعينة كله سلازي تقوايكم تقبروا حجي ناب استفعل بوتاتات كم عينة أجمع نزلهم بوتاتات نمخاد زجبر موت أصل زخون أيوه أدونا ينتهي لكم تاريخ اسمعكم እንግዲህ እያሰባሰብን ያለነው ነገር አሳያችኋለሁ እዚህ ትልቅ የሆነ ስብስብ ያካየድን ነው በጣም ብዙ ሰዎችም እየደገፉ ነው በየአቅማቸው ማለት ነው አሁን ወጥተን ልናያቸው ነው let's go ደስ ያለ እየተሰባሰበ ነው አይደል ሰላም እንዴት ናችሁ ደህና ናችሁ ሃይ እንዴት ናችሁ ሰላም ጋይስ ናፊየን የቀረበ ሰው እንደምትመለከቱት የልጆች ጫማ አሉ ልብሶችም አሉ እዚህ ጋር ክዳውን ተለው ሁሉ ይዘለው በጣም ደስ የሚለው ማርያምን ዛሬ ዙረት ነው ያልነው እኛ ብርድ ልብስ አለ ዋው this is amazing ዘይትም አለ ፓውደርም አለ ያው 10 ሰዓት አሁን ጉዕዞ ላብ ሕጻጽ ጀሚረን ይኹ ቤተሰብ ትማሊ عوج حاونا خمس تريق وزلهم مالتيو كالي تماساسالي تاريخ يسرح زلنا سون كمو يحيزو قعزو جميرو له مالتي زي تريق وزلهم بملو حيزو زنقاساس زلو حيزو زغير زلو قدايو
ከምኡ ተመሳሳሊ ብዙሕ ሰብ ሒዙ ዝኸድ ዘሎ ስለዚ ነዚኢኹም ስኻትኩም በብዝተፈላለየ ቦታታት ዶኔት ዝገበርኩሞ ብዓይነት ከኣቶም ኣለዎ ኣብኡ ከዓ ብጣዕሚ ብዘላቂ መፍትሒ ክኸውን ዝኽእል ፅሩይ ማይ ቀረብ ማይ ገለ ዝመሳሰሉ ነገራት ክኳዓቶ ኣለዎም ቀረብ ሓበሬታ እውን ከምኡ ብተመሳሳሊ ኩነታቶም ዝከታተሉ ሰባት ክግበሩ እንድሕር ዳ ኮይኖም እቲ ገንዘብ ከም ዝረኣኹም እዩ መቂልካ ትቅርሺ ህብህብ ኣቢልካ ገለ መፍትሒ ክኸውን ኣይክእልን ብጣዕሚ ኣዝዩ ውሕድ ብቁፅሪ እንድሕር ዳ መቂልኩሞ ከባቢ 30,000 40,000 50,000 ዝኸውን እዩ ማለት ተብቲ ማዓስከር ዘሎ ጥራሕ የዝብለኩም ዘለኹም ብክልተ ሰለስተ ገጻት ቦታ እቲ ጽጉም ብዙሕ እዩ ቁጥር የብሉን ማለት ላውኹም ንቅርሺ መሰረት ላው ሞከረ ንቀይራ ለህዝብና ለተጸገሙ ወገናትና ብልተወሰነ መልክዑ ሓጊዝና ክንምለስ ኢና ብሰላም የቲኻውን ደቂ ዓበይቲ ኩለና በብለናይ ቦታ ለህዝብና ንውጽሐሉ ይሞጽኹም ታቆይነ ይብለይ ኮይኑ ጣይታ ላይ ይብለይ ሰንተ ዳኹም ጣይታ ላይ ይብለይ ገዛ አደየ እዚኣ እንሻይ أنا تزعم زعسل ليلي همتا لكم تعالي عنقدكم كل عرض قول أفتح حضركم صريحكم براكم أين زي درهدي فلاح الزلة خنا تحتات مني سلازي حجزوا مالتي درها يهو أملوا تن ولاديت نسنون زوفي أزلوا تدره أن مالتي شيطان بعينتكو خباي خلأين ويكأخذ كمال خلأين جن نسخاتكم ونسلت حجزوا زلهم اتهدروا يزيء افتات حضروا له سريحكم بالعوا الى نهب الله مالتي كما عدو خلا عدو تاتنا كماين حقنا مزراب مالتي مستي عدو تاتنا ولدنا زلوهم صباي اتناي مناسي تدحر نحنا زنبهالو تنبعلتنا نوقعو مسو كيترايو وي كا كيتدمرو ناي بحقي كنغركم مالتي زراخب ولا حنت ነገር يبولن ازيو بتعمي فلي زبله لو هاتن لقسن زلون ولدي ان زلوانا ابنا حصات صقم تحتاتاي منيو بزحات ستيكولرات نتصقمي امبر نتصبق يكونن كله ويخول يوم سبلنا افتبوزي نيو افتم قرو زغبو حاجزاتن غلملاتاتن كوردا جمير اسكع خلل زلو سب تحتاتاي بوانو سوا حدغا زلو بوانو كال اي دي بي ماخل جميرو كاب اي دي بي ماخلون توكال له اي دي بي متحاورت له نوردهم نزوهم حاوريتا كهو لهم حده زغدد حده قالو لعلنا حصاص ايو تصقم ناي تግራይ ኣብ ናይ ትግራይ ጉዳይ ድማ ኣብ ናይ ህዝብ ትግራይ ምጥፋእን ዘይ ምጥፋእን ድማ ዝኾነ ነገር ኣፈላላይ ክንእቱ የብልናን ኢና ናዋ ዶክመንት ኣለና ንሕና ንዓለም ንኩሉ ዝፈልጦ ማለት እዩ በቲና ኢና ሕዚ ግን ፈንዲኡ ጽባሕውን ካልእ ዝፍንድቕ ኩሉ ይኽእል እዩ ድሕር ዘይመሪሕና كالقاو تعوط حبت اي خلن حدث زمن زي تعوط له زمن ولا يكون كالاي اما راح وين كهزنا ما راح كان استوها عبطونا يتغلن معاد من هنا انتاي ديكلر غيرنا انتاي ريبورت غيرنا نعلمس نحنا لناكو ስለዚህ تعويط زعبت يكونن كم تحز لك هذا له دما زغدده مع زغدده ون انهي እዩ لما انت خاوي حدا عوي درجه زتما يطلون زنغرزي كمي كمتفتح خم زلوا حصلوا انت هنقبرلنا ازي اريكم نصيوم مصيوم ስለዚህ تعويط وني نيريو تزربا زعبت زبحال حساب الله እዩ ሎሚ ንብዕባጥ ዝጓየ ሰብ ኣሎ አቱም ሰብ እንታይ ዝባል ዝሕዝን ነገር ኮይ ብጣዕሚ ሲልካስ በቃ እዚ ጸገም እዚ በጽሒ ዘሎ ጸገም ሲ ዓቤት ከብስሩ ናይ በሐቅ ዝዕበጥ ዲ ኮይኑ እንታይ ማዓት ይወዲ ናበይ ይስይ ኣይሓፍሩን ትግራይ ቴሌቪዥን ትማልያ ሕጻጽን ዝርከቡ ወገናት ዝግበር ሓገዝ ብመንግስቲ ናብ ዝተኸፈተ ሒሳብ ቁጥሪ ባንኪ ኣታው ክግበር ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ጸውዑ ይብል ብሽም ማእኸል ተማዛበልቲ ምዕራብ ትግራይ ፍሉይ ቦታ ሕጻጽ ዝግበር ምትእኻብ ሓገዝ ብመንግስቲ ተማእኺሉ ይስራሕ ከም ዘሎ ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ ሓቢሩ እሞ ናብዚ ኣካውንት እዚ ከኣቱ ዘሎ ወይሉ ኣካውንቲ ጽሒፉ بمنجستس كأتو خلله ويلو بتلفزيون كتفنوا غيرو زحزن زدنجز زبك زينا يبايزوي بزحات سبات بتعميهم تجرمهم انت نخبر يدليون بزحات بقى يفلطني لومس دنس يوم بقى تجرمهم هون بزحات سبات يلوم تصاريفهم كون يقول انديو ግን ውሽጥ እስማዕካ ጉዳይ አለ አምንታይ እዮም ነይሩ ዝኹል ላይ ጸገም እንሃሎ ኦርኬስትሬት ዘይገበርዎ ዘይሐብሩሉ ንህዝቢ ዘይብጽሕዎ ነገር ወይ ከዓ ዘይተዛረብዎ ነገር እንሃሎ ሓቢኦም ጾንሑ ማዓት 100 ጉዳያት እንሃሎ ዳሕራይ
ከምዚ ብምግባር ነቲ ህዝቢ እንታይም ገብሮ ተቅርሽ ሕጂስ ናብ አካውንቶም እንታ አትዩስ እንታይም ገብሮ ሕጂ ኮት ዝሕግዝ ዘሎ ሰብ ከከብ ጅቡኡን ናወሰደን ሓገዘ እዩ ዘእቱ ዘሎ እዚ ብጣዕሚ ኣዝዩ ዝሕዘን ጉዳይ እዩ ነውሩ እውን እዩ ፈፂሙ ናይ ነውሩ ነውሪ እዩ ክነግረኩም ማለት እዩ ከምዚ ክግበር ኣይነበረን ኣብ ልዕሊ ህዝብና ተወሳኺ ኣብ ልዕሊ ቁስሉ ዕንጨቲ እዩ ቶም ሊያው መጽዮም ረኹም ህዝቢ ትግራይ ረኹም ኣብ ችግሩ እዮም ስርቅዎ ዝሓዙ ኣብ ችግሩ ኣነ ከምዶም ሓሳዳት ድወሉ ከምዶም ሊያው ድወሉ ርኢ ኣይፈልጥ መጽዮም ረኹም ናብዚ ኣካውንቲ ኣእቱ ይብለለው ብትግራይ ቴሌቪዥን ጌሮም ኣብንኹም እንቶም ሊያው ብዝኾነ ክነግረኩም ንህዝቢ ትግራይ ክትሕግዝ ትኽእል በዓልካ ከይድካ ብዳይሬክት ተሓግዝዎ ናብ ናይ ትግራይ መንግስቲ ይብልና ንሕና يبلنا ليبا بود ليبا تأكيو نخود نبر نتجري نهزب تجري زمرح منجسي يلا سلازي نبزي أكاونت زي كيتو دوزي نايس كاميراتي نايليابو نايش مربرتيو حدا رقم نوزي كيتو تو هزب تجري بمحبرات كاجركا بنتن كاجركا وجن كحجز نسقمات كحجز اسكامري زمنجس توزي اسكامري ليبا منجس سايكون هو من محدار زوام معراب ندي ودو زوام معراب قول كديو اسكا حزد امز كل سبنا تودد اوين يركب لكم حزي اكاونت خفيتكم الى يانس محراب هاي قول كديو انا يا كتبات الحراز لنا اشي بمجنتي وزموت زلو جتر خويلم صوت كريو باين توري تبعي ما عندي هاي بعرف زلنا اكاونت هذا خميس هذا دون هايدي ماشي زي سدست خويلم يبغى يحطوا او من هذا توردات اسفلت وين هو نسيكون نحز تحطونا حزسي زوام معراب محددرت تخونكم مس ناي معراب تግራይ ተመዛባላይ እንድሕሮ ኣብጥቃኹም ኮይኑ እንዳተወደስ ሕዚ ቲክቶከራትን ናይ ሶሻል ሚዲያ ተጽዕኖታትን ምስራኣኹም ኣካውንት ከፊትኩም ገንዘብ ሃውና ማልሲ ጉቦ ይኮነን ንስኹም ንሓደ ውድብ ተዓስኪርኩም ተሓንጊርኩምን ህዝቢ ኢኹም ተውድኡ ዘለኹም ንስኹም ክትርሕቁልና ኢና እንደሊ ሕዚ መናእሰይ የለው ኣካውንት ከፊቶም ኣለው ንኦም ንሕግዝ ዘለና ንስኹም ሕዚ እውን ንኻሊእ መውዓላ ኢኹም ክትውዕልዎ እምበር حنت قرش نابزي أخطأت تخلى نحن خاء ناو إثيوبيا نقد بانك ناو جزء عمزات صحيفنا دو دابين أخنا عطوه بصور خمس زبان نجار شكتيهم نسخهم لا هذا شكتينا السوق رفضه شكتيهم أوين يركم تقول لسابك موت كلاسي أوين يركم سخم متشات أو كتما خف فيكم نسخهم أو طعم هزوجن يودع الله هزوي يودع نيرو جناح أبو زوج حساب كدولو لكم يو بزوج حساب كم تقوم يو كاب تمازال تزمصوس كاكاي تزمصوس قدم كله ودنا هنا انا دهندل بزعام الله سيكون نسينا ندلل يرنا ودك حس كان تعمل ودنا لا اول كوينا دكنا فريدينا مسوات خفينا مبزي ودك تانكو ودك أبطال نبل أسفر على جوعي دحنا وزع تحد على عاود ولون سي أزناي تقرأ ورقص ناي ولك سباتي يحزني بك أخوم يوم يزول بك أنا ودنا إنا ندحنهم بر نتدحنا يو بينتنا أنت تملس ناسي حريسنا أنت بلعنا وي زخونا بك حتصيرو سؤالنا خن موتي نابزي بك أموات حيشنا يوم مريضهم زبل نيحاسوت زمتتات يوم تقلال لا مالتي حقኝነት ዘለዎም ተዝኾኑ በእውነት أنا أشتلي ገንዘባት ማለት ነዚ ህዝብ እዚ ክንደየናይ ዝኣክል ጠቐምቲ ምዃነን ትፈልጥዎን ኢኹም ክቡራትን ፍትዋትን ኣብ ዘለኹም ሰማዕቲ ዘይርዳእኩም ኣይኮነን ንስኻትኩም እትገብርዋ ዝኾነት ትኹን ሚኢቲ ነብሲ ሚኢቲ ቅርሺ ህዝብ ዘሎ $100 $50 ገለ ብዙሕ እዩ እንዳተጠራቐመ ይኸድ ሚኢቲ እትገብርዋ ቅርሺ ንዝኾነ ሰብ ዳቦ ዓንጊላ ክትውዕል ማለት كبدو خبلع كيتأم خيموت بتأميت موت كيموت مالتي إذا كل حدقة صريح زي بلع حزب يكون صريح زي فلت حزب يكون إذا المسخ نبرز ده الحزب يكون كابز حزبين اللي على سرحتين يعني برد مش لازم حرس ودعخر حرس سليت حرس كل زجبر زي وانا مفرع عدي يوت أميزول
مخا عند حقنا يتزبنا زنبره مالت كلهم نايزي قطع زي بلع يلن حماق كنبر يخل تقطع طعم كنبر يخل حماق بال قطع يلن كن اندحر توهاباي بتحقواس هابت كاديخا زولع خي ولا غزيخا تتولعون غزيخا زبلع ترخيبك هتبلع نزهز بزيو كمزي عينت سويل كاشك على القل زلو زحزني ابز خباب زي اندحر دا فلطكمو حصاص مالت بتحد وغن حصي بتحد وغن سفرا مريم بتحد وغن شرارو بتحد وغن ددبيت بتحد وغن عايت سبطا كله زلو ناي ورق محص بوتاታት زلو خبابي مالتيو محانسه مالتيو بتقو زلو بوتاታት ابز خباب زي ورق يزحص موت ورق ابزي زلو بمول بخنتالات وصيو يسرقو ليابو بليعمو مالتي زحزن اتهزب خا اب ورقي اب لعل ورق خوينو مالتي بطميتي يساقه يموت اتكابت هزبي ابو زلفت غون لكو تمكد دعس تمطللا مسكساب كنينا يزاكل كم زخونه ولا تمبلع سيبلع بزي يقدس كابتات بلعو 50 مليون اتحنتي ولا تنكلت نزياتهم ما ينتقعكم لهم انتاكم كيتكون انا بونت كمي عينت امرو زلو تولد يزي ندعي ስለዚህ ላውዚ እዚ ናይ ታደሰ ወረደ ጸገሚ ሁላይ ናይ ሰራዊትና ወን ጸገሚ ናይ ትግራይ ትካላት ምስቁመን እንخلዋ ላዕሎት ወታደራዊ አዘዝ ትግራይ ልትል ትግራይ ልመርሕ ዘሎ መንግስቲ ግዛው ምሕዳር የዝብል አካል ሰጥለ ተቀብልዎ ይግባ ነይሩ ማለት እዩ ንኸኒለ ዝገብሮ ምክንያት የብለና አለ እሺ ካመነ ግሮበት ጽቦ ነገር ካብ አምላኽ እቲ ቅሳነት ካመኒ ካብ አምላኽ ካብ ነፍሰይ ዛስዋይ ማለት እዩ ዘለና ሽግርና ዘለና ጸገምና ከንተረደጋ نفوتها كلنا أبنا إدى إترادي أب إترا أبدما دلوا إتراوان يقولك حاجة سمعتي خان زوانة يقول مارتي تقارن رقب عامهم تحجزوا نحلونا منهم مارتي نحنا إتران يقدنا لنا ويكن حجزكم نحهم كبري حاكم كلهم لا ما يكوننا نحلونا منهم يتجوروا كل سبنا نحلونا يتجبر سلي دي بقولوا كرهنتو دي بقولوا مارتي إذا دزيات ولا سينا لك بك حمد تغيره نيجي أرجوت إذا حلف صد نهرت خوينو حلنا يقولوا مارتي فلاوي حلنا يقولون مالن صباحا بوغنا بديكم تخيلي ابكال نغركم تانا خيلي نبار سبيلن نبار تاريخي صبو غبر نمنم امدر عالم كلها ابدا يودي امدر عالم كلها صبو تغبر طرح يزلكا بقى تصبوتي ابدا بقى بيوتك خلها تنفاس كلها ابدا بقى تمسغانا خطروا تخيل كفطاري لزامنانه اتندخ فولي زربا منم وسخ زي اليوم مالت كساب كندزي أنا تقطع معندو ويكا صويلو ززارب زقلد قالهم تاتي مثلا نيرو لما عند جن بقى رغيبو وصل زخونه ترديو تردوا مسبات كل يفلطيهم زي يفلطو خوينا ما يكون تعيز بحال مالتي انا سي صقومبر دنقوري كونكون زبحال الله مالتي نسو خا زي تمهار خوينا زي كونس عدل زي قطمو خوينا زي كونس زي يفلط خوينا زي كونس صقم زي رأي زي كونس كله زفلت منئسه እዩ فحبتن ኢሉ ዘሎ ሞኻታ ዕጫ ተማሳሳሊት ጽባህ ትቃየር ትመስል ኤቢ ገለ ትመስል እንበር አው ያዘላ ምንም አይከደትን ናይ ቶማስ ካንስ ማይ ዘረህራሉ ንእግዚአብሔር አምላኽ የለቁሕ እዩ ዝብል ቅዱስ ቃልሞ ነዞም ኣብ ሰዓት እዚ ኣብ ሕንጻጽ ተጎዲኦም ዘለዉ ወገናትና በባዓቕምና ንሓግዞም ንርዳእዮም እግዚአብሔር አምላኽ بوجنتهم عبيدهم ذهبهم جيري نتهم دخمات وسردهم بتستوهبنا جيرنا سقوماتنا نردع نحجزهم كاب إخزابير أملاح عصبهم ركوب لينا لومي نوعهم كاب زلهم سكم تداوتينهم إخزابير أملاح كان عنا كاب تتدالينا زلوا سكم كوزاني حجز نقول لهم توم تقولين أبحنس زلوا وجناتنا نكبر سلام كما يتقون يا ريت عم يسرح جزيس لزلوا في خمسة لما تيكون اسمي كابي مالتي زنريو زلنا موي دما كلاتنا هم تعزلنا حزب الحصاص اب كبيت صقم شكرني زلو سلازي وغناتنا نمحجاز وغناتنا نمردا اوشتنا بدغن زلنا ايدي ايتكاينا እግዚአብሔር ይተሐወሶ አቦኖም ይባል ድሉነትና ንራጋግጸለው እግዚአብሔር መስቆም ይሁን حزب الحصاص عميصوان تግራዋይ ዲ አምሓራይ ዲ ዘይፍለጥ ማለት እዩ ኩለን ኣብ ቅድሚ ኣዴታትና ከለዋ ምሳና ንዓና ዝዓመፁና ብዙሓት ኣሎ ኣነ ብኡነት ለኩማሉ ንዛማዓተ ወይ ድዛረብ ኣምላኽ መስገን ኣነ ኣይተዓመፅኩም በሰላም ኣቴ እንተኾነ ግን ኣነ በሰላም ኣቴ ኣብ መቃብር ስለ ዝደቆስኩ ግዲ ኮይነ እቲ ኣብ ዳባት ክልተ ወርሒ ገለ ምስ ገበርኩ ሰንኪለ ማለት እዩ ከባቢ 3 ወርሒ ኣብ ዓረብ ደቂሰ
ካብኡ እንደተማሓሸ መጥ ግን ብዙሓት ሕዋትና ኣለዋ ጥንሲ ሒዘን ክኾና ይኽእላ ገላ ክኾና ይኽእላ ብዙሓት መን ዓሚፆን እንደይፍለጥ ብኣገባብ እየን ዓሚፆመን ተረዲእኩኒ ከምዚ ኖርማል ዓመፅ ኣይኮነን ብዘይ የድሊ ነገራት ዓሚፆመን ንኸይንዛረብ ወላ ሓንቲ ንኸይንዛረብ ናህና ባህሊ ስለ ዘይኮነ ኣይተዛረብናን ብዙሕ ዘይተዛረብና ኣለና ኣነ ይሕሱ ወይ ይጋገ ተሃለ ኣብዚ ኣምሳይ ዝነበርኩ ክትዛረቡ ትክእሉ ብዙሓት ብዘይ ኣገባቡ ዝተዓመፀ ኣሕዋተይ ኣለዋ ኣብ ዳባት ብዙሓት ማለት እዩ ካብኡ ከዓነ ምሕረስ የለን ሕክምና የብልናን ኣነ ብከለኩ ከይተሓከምኩ እየን ኣዲስ ኣበባ መፅእ ኣዲስ ኣበባ እውን ኣይተሓከምኩን ኣብ ኣሜሪካ መፅእካ ኣብ ሕክምና ኣለኩ ክሳብ ሕጂ ማለት እዩ ሕጂስ ንሳንሲ እንድሕር ሕርስሲ ብፌስታል ዝቕበሉና እንድሕር ነይሮም ኮይኖም እንድሕር ትንፋስ ዝሓፅረና እንድሕር ኮይኑ ክኒና ዘይብልና ኦክሲጅን ዘይብልና ብዙሕ ነገር ዘይብልና ኣወዳትና ኩሎም እግሮም ስንኩላት እዮም ሞገስ ህለካ ይመስክር ኩሎም እግሮም ህሩማት እዮም ተረዲኻ ንክልሓዊ መጀመርታ ከዓ ካብቲ ማዓስከር ዓዲ ሓርሽ ናብቲ ዳባት ምስኣተና ከዓ ክልተ ሰሙን ገለ ከይገበርና ከዓኒ ሓደ ራሻ ድበሃል ዝነበረ ኩሉ ሰብ ዝፈልጦ ኣብቲ ማዓስከር ሓደ ከዓ ፀጋይ ድበሃል ወዲ ዓዱ ካላ ነቲ ወዲ ዓዱ ካላ ኣብ ጎረሩ ሃሪሞሞ ሕጂ ይረቋ ኣሎ ብሊብያ ገይሩ ኣትዩ ሽዑ ግን ኣሰንቢዶምና ማለት ሽዑ ንሕና መፃና ነዲኡን ነቡኡን ከዓኒ ብሓሰርካ ቀቲልዎም ስለምንታይ ንሕና ቀተልቲ ምዃኖም ሸዓ ኣሰንቢዶምና ኣታ ዝናይዞም ጎረቤትና ሓማም እንታይ እዩ ወደይ ሕዘኒ ብጣዕሚ ሲሉ ፍልይ ዝበለ ታሪክ እዩ ማለት ናይዛ ጓል ትዛረቦ ዘላ ኩሉ ኣብ ከብድኻ ኣትዩ በቃ ድቃስ ዝኸልእ ታሪክ ድቃስ ዝኸልእ በቃ ማንም ሰብሲ አይ ዶንት ኖ በቃ ኣለዎ እኮ እዩ ንዝኾነ ጥፋት ንዝኾነ ድኽነት ንዝኾነ ስእነት ንዝኾነ ስደት ንዝኾነ ምፍንቃል ዓይን ኣለዎ ዓይን ዝየብሉ ፅልማት ዝበሃል እዚ እዩ ማለት እዩ ከምዚ ዓይነት ነገር ብጣዕሚ ዘፍርሕን ዘሕፍርን ንኽትዛረቦ ንባዕሉ ብጣዕሚ በቃ ማለት ከቢድ ዝኾነ ታሪክ እዩ እዞም ኣሕዋትና ዝዛረብዎ ዘለው ክንደየናይ ዝኣክል ስምዒት ሰብ ኣብ ውሽጡ ሒዙ ዝጓዓዝ ምዃኑ ነገረ መንገድና ዝሕብረልና እዩ ነዚ ከዓ እዩ ዘድሊ ማለት እዩ ከምዚ ዓይነት ስቑኢልካ በሊዕኻ ምሕዳር በቃ ማለት ሰብ ኮይና እወ ዘይብሉ ኣይምፁትን ባይዞ ንምንታይ መሲልኩም ገዛኻ ናይ ባዕልኻ መጠንካ ናብራኻ ገለ ምስትኽኻል ባዕሉ ጽቡቕ እዩ ግን ካብ ዘላትካ ንእሽተለይ ክትህብ ከለኻ ክትካፈል ከለኻ ትስምዕካ ዝኾነ ትባህት ኣላ ሓንቲ መዓልቲ ንስኻ ንእሽተለይ ጉድል ክትብለካ ከብድኻ ወይ ከዓ ሻሂ ማለት እዩ ወይ ከዓ ትራንስፖርት እዚኣ እያ እታ ጉዳይ ማለት እዩ ስለዚ ትጉደል ኢልኩም ንስኻትኩም እውን እጃምኩም ኣወፍዩን ምባል ደልየ ማለት እዩ ትጉደል ብዘየገድስ ተጎደለት እውን ዋላ ሓንቲ ፀገም የብላን ኢልኩም ክትወፍዩ ክትክእሉ ኣለኩም ማለት እዩ ኣብቲ ዲስክሪፕሽን ሕጂ እውን ደጊመ ክነግረኩም እየ ኣብ ዲስክሪፕሽን ኣለኩም ኣይውዳእ እንዲ ባእሰልችኹም ናይ ኣኽ እንታይ ሙሉእ ዕድሜና ንዓኹም ክንሕሉ ኣብቲ ዶብ ክንኣርግ ኣለና ማለት ዲ ባያኸ ሰላም ግበሩ ህዝቢ ትግራይ ከዓ ነዞም ኣብዚ ብራኸ ሸውዶ ገለ ዝበሃል ዝመፁ ዘለዉ ፖለቲከኛታት ኢና ባህልቲ ዝበሃሉ ወይ ትምህርቲ መሃርዎም ወይ ታሪክ ብልክዕ ግለፅሎም ዓገበልዎም ኣውል ስዒድ ዘይስገር ሰጊሩ ንህዝቢ ኣራኺቡ ፅምዶ ሰላም ተባሂሉ ህዝብታት ተራኺቡ ብፍቕሪ ክነብዕ ክትሓቋቆፍ ኣታ ነዚ ህዝቢ ክትሪእዎ ከለኹም ዋላ ከምዚ ምሻሎ ስኽኽ ከይትብሉ እንዲኹም ኣታ ከቢኦም ዝመፁ ዘለዉ እዞም ናይ ሕጂ ንሪኦም ዘለና ኣብዚ ፖለቲከኛታትና ባህልቲ ኣብዚ በራኸ ሸውዲ ገለ ዝበሃል ታሪክ ከየፅንዑ ድዮም ፖለቲከኛታትና ዝብሉ ዘለዉ 3 ዓመታት ዝሓለፈ ታሪክ ከየፅናዕካስ ስለምንታይ ኤርትራ ብዛዕባ ኤርትራ ዘረባ ክንከድፎ ዶ ኤርትራ ከምዚ ዶ ቀይሕ ባሕሪ ዶ ናይ ትግራዊት ሃገር ዶ ገለ ዶ ዋታ ሙሉእ ዕድሜና ምስ ሓፃዊን ሓንጨ ምንጪ ጨርሓባሕ ክንብል ኢና ክንነብር ደዲኹም ናይ ኣኻትም ሓገዝ የለና ኢሉ ጉዳይና ባዓልትና ኣለና ኣሉ ማንም ሓገዝ የለና ገለ ትብሉ ሰባት ማለት እዩ ከፈር ሙሉእ ሽግር ተሸኪምካ ሰመይ ጌርካ ምትብል ትኽክል እዩ ማለት ክፍሊ ምልኢት በቃ ዓዲ ምልኢት ሽግር እንድሕር ዳ ሒዝካ ኮይንካ ሓገዝ ኣየለየናና ይበሃልን ትዝክሩ እንድሕር ዳ ኮይንኩም ኣነ ነዊሕ ግዜ እየ ገይረ በዓል ሰልጠነ ብርጌድና ሓመዱ በዓል ዋዜማ በዓል ጆን ብላክ ይከኣሎ ነሽነሽ ዓወት ካራ ሳሙኤል ሃይለ ራዕዶም በዓል ፊሊ ሸቕዋይ ሞኒካ ኣዱብሌና እዞም ኩሎም ኣብ ሓገዝ ዝሰርሑ ሰባት ኣብ ሓገዝ ዝሰርሑ ካብቲ ቀደም ጀሚሮም ድሓር ከዓ ማለት እንዳተረድኦም መፅኡ ሓገዝ ክሕገዝ ዘለዎ ዝብል ልቢ ዘለዎ ማለት እዩ እንዳሓገዙ ዝመፁ ነቲ ሓገዝ ከዓ እንዳሳተፉ እንዳተሓባበሩ ዝመፁ ድሓር
أنا أشل قلعو مالت منأسي كم بعل أطعم عنده جلست حوصوهم كم زولكم بعل فيلي زيهم كلهم كساب حجي تاريخ الناس صار حلو زموت ومخنيات مالت كم زمناي قدمي حجي زقرب كلكم كلته سبات زرقهم تحارب في اللحي زوقع زنبر عبي سبعي دلول سبعي كن قال يكون عرطام غوبز موز زارو خا ولا حنت نجر سئلوا بقى تتاخم تصقمنا زلهم قال بقى سئل كاس بقى سئلوا غون نعلم كحلفا زدلي ولا حنت نجر يبلون حويناتي كم سرح كم زمو زلو زيوم تاريخ يوم صرح زلو تايم زغورو زلو استصقمت نفسي كدان سعنت نفسي بسماين بمدرن أدلاي زخونة نجار يوم زجور لازلو كابت بسماين بمدرن أدلاي زخونة نجار حدث أيو تأثيره زيت أيقومني حميمة مسيهم زير أخومني زيت أنا نعخومني زبليو مالتي مثلا نعسي ثم زيت أنا نعس بوصانيهم أتات أمي كادي أجو خابل حوي بقى خمسين ولا أيه هاللغة مالتي زي باللي كويني إمبر كمزي قريب كأخنافتي أخت بتصح مجموعة بزلو بوت حيزك أخذ له قل مبال نوع علم تايو صدقي بوصو يزبلك بوصو مالتكو استفليه مالتي فوليس يبلك انتاي مبال محزان نسبات بقى سويلكا مرهرة ازي كاب حزن نلعلي تبقيسكا زخونه يخون تقورو نجر دما اكشن دحر تقبر لها وين كدما بروبليم سولفر تفتح هذا اللي مالتي از كابزي نلعلينا خنردو زلنا نزعلم بزحات يحجز سبات كحجزون تلو نتوم يحجزوا انداخذوا رؤسهم زهارمو سبات نيرو انا خم زي تكبروا صباح نحنا نامتا كم نود قين فلطن قال زبل نيره بين اي نيره اخوم زبل نيره بيني مالتي نيرهم بعل يونص بعل حجي خا غورايا قال حوسهم دزلو سويلم حسوس زبل سمعيتا زلهم سبات نيرهم تعينت بهاري يريهم زلون زي فلطو مالتي كم كن حجز يبلان قال زول سبات امنتا كم نود زي نفلط وليدكا تيودا خايت مكحيو صقم جميرنا يوم برتنابرا ايزازمنا يون سو صباحتا يفطر كل ما نمز فلت سبيل هندبتيو كابي عالم نابي عالم تسددونا يتفلت انا كو ابعق العدي ازلو خاب اوروبا تبل تغليخ اي فلت فطار انتي كم زغبر اتا صبح زحاشت عدي ارترا تكون تغليا حاشت عدي اثيوبيا تكون تغليا تግራይ تكون تغليا صبح مغنياتو تازلوهم العدون وحسنتا صبح اب ايد فطارن براب ايد سبي كونت اي تفلتن مال زي يغمت كن ነገር هابن كويني سو عالم نحناسي أنا كم إكزامبل غير الزاربو بوزح نجار يزلن سو أنت يتمكحنا نتوم زحجزون أنت يدفرنا سمعيتهم أنت يقول أنا يوم حجزونا مجبر مدلاي مالت طبب كألت تحتنا زي كله تتصاور كأيو زجبر سؤالكم كم زي تقولوا مملسكم كوكم يتقال عزيز سمعوه واه حجزي لو ما خبرنا قد توصل سهم غير كموتين اسسقولوا سو تحجزون حريت خلوخنكم لحجز سوي تربشوا حجز يتلو بدليتي لحجز اي حجز لو لسوات كيركم نايكات حجز لنا الدورو كلت بالزكو وا ات حدا شجر لك خمس لك تناخذي بزح شجرات يوم يوخا which is لحاله ما تصلك حجز كونش اسكعوي يلكا هيبقى تقبل لك امبيلو لك سوله بقى عدمي تعنيها وكلكات حلف امبيزو كل شجر حسكاس ليه يمثل كرعه تتጫወتوا لي تبكر قصيلو زخز مفتح يقرارينا يعني مالو عام مال تسعنو مفتار حجز موصا قال غيزياو شجر يفتح رقم بي زلاقه شجر يفتح زي مالت احد شجر له احد بوتاتات لولو شجرات بتيك توكنا بحجزينا يفتحي التوسن ነገር غير كالهم هيوت مدحنا كتغبر تخلمي زلاقነት مفتح غبر لخل اكل كاليو لو يخم طيقلو غبوكم مسكالي يخونكم بتباسل غبوكم تقلالا اب ኢትዮጵያ ዘለና ስደተኛታት ኢትዮጵያ ለኤርትራውያን ስደተኛታት ተኾን ዓዲ አይኮነትን ነፍሳም حرام ወይታያ ተግበር ዝካል ሙሉ ዶክመንት اب ኢድና ኣለና መጠንቀቕታ ተዋሂብና እዚ ዶክመንት እዚ ኣብ ሚድያ ከይንሪኦ እንተ ዳሪና ያኻ ተሐንቅት ንስኹም ተባሂልና ኣብ ኢድና ኣለና ዶክመንት እሞ ንዑ ሒስኩም ንጄኔቫ ኸይድኩም ናይ ሪተርን ስራሕ ስርሑ እዚ ኣኽብል ናብ ላይፍ ካዲ نوح جزء تأمين نزنا رسب بحرك زي أوساني تحاوري تأيام attention حدقا refeeding syndrome زبهال انتاي مالت مخانو زي مالت زي حقوزو السبات حقوزو انتلو زقات امومت اقامات بزحيو توم زي حقوزو السبات زولو وخونتات ما تري قبريو زي نايب علمو مخري مسمعي لليو مسمعيو زي بزح مقو كن هو انتلنا لا حدقا كنأتيو هم نخيل تفلطرو
ሰላም ዶክተር ዙፋንየ ስለ ሪፊዲንግ ሲንድሮም ሓደ ነገር ክነግረኩም ኣብ ጥሜት ጊዜ ምንጭ ሓይሊ ክኾን ልኽእል ምግቢ ስለሌለ ሰውነትና ስብሕን ስጋን ብምቅጻል ብህይወት ከጽንሐና ይሞክር ኢንሱሊን ከምኡውን ፎስፎረስ ፖታሲየም ማግኒዚየም ዝበሃሉ ጠቐምቲ ንጥረ ነገራት መጠኖም ይትሕት ስለዚ ከም ጁስ ብስኩት ዝበሉ ኣብ ውሽጦም ብዙሕ ሽኮር ዘለዎም ምግብታት ንዝጠመየ ሰብ ሓደ ግዜ ኣብ ንህበሉ ሰዓት ሰውነትና ቶሎ ሪኣክት ይገብር መጠን ኢንሱሊን ይውስኽ ኢንሱሊን ነቶ ክተቕሰልኩም ዝጸናሕኹ ጠቐምቲ ንጥረ ነገራት ካብ ደምና ናብ ህዋሳትና ወይ ድማ ናብ ሴላትና ብምእታው ዝገደደ መጠኖም ክቕንስ ይገብሮም ብደካቶም ንጥረ ነገራት ሰውነትና ሓይሊ ከመንጭ ስለለይኽእል ጨዋዳታትና ይደኽሙ ልብና ይደክም ነርቭና ይደክም ከምኡውን ካልኦትና ሰውነት ክፍልታትና ወይ ድማ ኦርጋናትና ፌል ይገብሩ እዚ ክሻዕ ሞት ከብጽሕ ልኽእል ሓደጋ እዩ እዚ ሓደጋ እዚ ሪፊዲንግ ሲንድሮም ይበሃል ሓደገኛነት ሪፊዲንግ ሲንድሮም ልልጠመየ ሰብ ምግቢ ምሃብና ለይኾነስ ብሓደ ግዜ ብዙሕ ምግቢ ምሃብና እዩ ንዚ ድማ እዩ ናይ ሓገዝ ሰራሕተኛታት ነዊሕ ግዜ ጠሚሉ ዝጸንሐ ሰብ ቀስ ብቀስ ምግቢ ክህውን ንሪኦ ኣብ ሕጻጽ ኣጋጢሙ ዘሎ ናጥሜት ሓደጋ መልሲ ልምሃብ ተሳትፉ ለለኹም ኣካላት ኹኑ ግለሰባት ብዘጋጣሚ እዚ ምስ በዓል ሞያታት ጥዕና ትግራይ ጎኒ ልጎኒ ኮይንኩም ክትሰርሑ መልእኽተይ ክሕልፈልኩም ይደሊ ይቐኒየለይ ንሕና እውን ይቐኒየልና ክብርትን ፍትውትን ሓፍትና ማለት እዩ ብጣዕሚ ጽቡቕ ዝበሃል ሓበሬታ ወሳኒ ዝበሃል ሓበሬታ ኣብ ሰዓቱ የሄባ ዘላ ማለት እዩ ጎበዝ ኩሉ ሰብ ብዝኽእሉ ይዝሕግዝ ክንብል ከለና እዚ ማለት እዩ እቶም ሓበሬታ ዘውፁ ሓበሬታ ይውፅለው እቶም ዝሽከሙ ይሽከሙ ኣለው እቶም ዝጠርዑ ንጠርዕ ኣለና ማለት እቶም ዘውፁ ሓበሬታ ነውፅ ኣለና ኦፍ ኮርስ ሓበሬታ እዚ ቀሊል ነገር ኣይኮነን ንዝሰምዖ ዝኾነ ይኹን ሰብ ሼር እናገበሮ እንድሕር ዳኸይዱ ጥቕሚ ዘለዎ ምኽሪ ስለ ዘለዎ እንዳተሰምዐ ንኣእምሮ ደቂ ሰባት ማለት እዩ ዘለና ርድኢት ከዓ እንዳተቐየረ ብኡ መጠን ነቲ ዝሕገዝ እንዳተሓገዘ ይኸይድ እዚ ኩሉ እጃሙ ይወፍ ማለት እዩ ጽቡቕ ይቐኒየልና ኢልና ኣብ ማእኸል መዕቆቢ ዓዲ መሓመዳይ ዝርከቡ ሕልፍ ኢልካ እዩ ካብ ሕጻጽ ንእሽተለይ ቦታ እዚ እውን ልዕሊ 6600 ተማዛበልቲ ንዝሓለፉ 7 ኣዋርሕ ዝኾነ ይኹን ሰብኣዊ ሓገዝ ክረኽቡ ብዘይ ምኽኣሎም ብሰንኪ ጥሜት ኣብ ኣፍ ሞት ይርከቡ ጉጅለ ጋዜጠኛታት ቴሌቪዥን ትግራይ ኣብቲ ቦታ ተረኺቡ ከም ዘረጋገጾ ኣብቶም ዝሓለፉ 2 ዓመታት ኣብቲ ማእኸል ዘጽለሉ 282 ተመዛበልቲ ብጥሜት ሞይቶም እዮም ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ካብ ዝተደኮና ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ ሓንቲ ዝኾነት ዓዲ መሓመዳይ ምምላስ ተመዛበልቲ ዛጊድ ብዘይ ምስላጡን ብግዜ ዝግመት እኹል ሰብኣዊ ሓገዝ ብዘይ ምህላውን ካብ 2016 ክሳብ ሕዚ 283 ወገናት ግዳይ ሞት እንትኾኑ 6630 ወገናት ድማ ንህጹጽ ደገፍ ተሳጢሖም መዓልታዊ እናደኸሙ ይኸዱ ምህላዎም ኣተሓባባሪት ማእኸል ኣይተ ብርሃን ኣማራ ገንዚቦም ይብል ኣሎ ስለዚ እዚ ኣተሓባባሪ ማእኸል ተመዛበልቲ ዓዲ መሓመዳይ ልዕሊ 27300 ስፋ ዝሓዘ ኮይኑ እቶም ዝበዝሑ መራሕቲ ስድራ ኣዴታትን ጠዋረ ዘይብሎም ወለድን ምዃኖም እውን እግረ መንገዱ ይገልጽ ማለት እዩ እዚ ትሪእዎ ዘለኹም እውን ከባቢ ዓዲ መሓመዳይ ዝርአ ዘሎ ካሊእ ጉድ እዩ ማለት እዩ ዓዲ መሓመዳይ ማለት ካብ ሕጻጽ ሕልፍ ኢልካ ማለት እዩ ዝርከብ ካሊእ ንእሽተይ ከተማ እዩ ኣብ መንጎ ደደቢትን ኣብ መንጎ ማይሓንሰን ዘሎ ካሊእ ከተማ እዩ ማለት ንኢድ ጸጋም ንምዕራብ ክትከድ ከለኻ ዝተርፍ ከተማ እዩ ዝዓበናሉ ቦታ እዩ እዚ ኩሉ ቦታታት እዚ ኣብ ጸገም ከም ዘሎ ክነገረኩም ኢለ ምክንያቱ ሕጻጽ ክበሃል ተሎ ጥራሕ ትኹረት ነቲኣቶም እውን 27000 ዝኣክል ብዙሕ ስደተኛ እዩ ዘሎሞ ከም ዘልዮም እግረ መንገዱ ክሕብረልኩም ኢለ ማለት እዩ ንቐጽል سند حقي يزارو زلت قداي نعمناي سند حقي فيديو يقريتها قولي وهذا ما كان يفلق بزعرة هذا أبوش يرتاح له أخليلو تسفاتين سونغ رايتر زعونا في ولا له أبوش يرتاح له تراي زعنا دايو كم جاء سكيت ذكروا أنا مقدمي وأشياء نيري لومي نتانا حسب أي تبدل معناته صباح نايتي يزبدل زبسة مع الكاء تبدل سحتي كذا تبقيشو هذا بغربة زفوتحونا بزعمه أول سعيدون كابتن كندي صحفي ناوتيو قال زبل هذا مدقتي زي زفوتين أنا كربا بيت السويون بغربة إن نتاش منبل سبك هذا لو حبري ثاني هذا زي قال بغربة زفوت سبات
لو زي رخي كذا لا حبرتها جيجايو ስለዚህ እሱ ነው ኮና አውሲዕ ጽሕኩ ሃራይ ገጻት ፌስቡክ ሁሉ ገናት ይለኻ حكم ዛ እንዴ ንግደት ብዙሕ እንዳሽሙ ዝገብር ፕሮፓጋንዲስት ወይ ረሃብዎና አትናቱ እንዳሽሙ ተራ ጽሑፋት ከምስታት እንደዚህ ኮይኑ ምስነት ወገለ ዝምከ ብዙሕ እንዳሽሙ አይበልኩን ማለት ስለዚህ እንዳሽሙ ደጋጊ መምስሓት ኩላ በተሰብና ሒዛብና ሓበሬታ ደጊሙ ከምዚ አይብል ማለት ሰላም ሰልጠነ ሓወይ ታዘሕት ከምዘላ ዘንብበልኩ ዘለኹ ማለት بتاصحفتي بزعبا اخويلو تسفاتين زلا اخوكا دغاغيمي لتزحبر النسب نقولنا تفوتون حكم حاتي تلا شفت زي بلو زي كون يمسلن مخانو كراغس كيله بتعمي نعاي جيجا حوريتا هيبو انا مستزلنا واحد سكياتنا يزبنا اقربا بمسمحي كم ها وش تسمع خوينو قصاني لا انترنت اكسس كدقه زعبا بغليلو امنو وجينيز حراي ዲስክሌመር ምዃነ እያ ሰልጠነ ንሓደ ሰብ ኣኾሪዎ ኣቐይምዎ ነይሩ ሶንግራይተር ዝበሃል ሓደ ሶንግራይተር ዝብል ማለት ቅጽል ስም ዘለዎ ቅጽል ስም ዘይኮነስ መወዳእታ ሽም ዘለዎ ዝተጸውዐ ሓውና ማለት እዩ ንኣወል ስዒድ ጽሒፉ ዝህቦ ንሱ እዩ ብዝብል እቲ ጽሒፉ ተዝህቦ እውን ጽሒፉ ዝሃቦ ምናልባት ቢሃይንድ ዘ ሲን ኮይኑ ዝሰርሕ ዘሎ ንሱ እዩ ንምባል ዝመስለኒ ስለዚህ እዚ እዩ ነይሩት ናታቶም ወቀሳ ኮውን አይነወሮም ብዝብል ነይሩ ንሱ ግን ከምዘይ ኮነ እቲ ኻሊ ዝሃበሰብ ንሱ እዩ ዝሃቦ ንሰልጠነ ስሑት ከም መዓልቲ ከም ዝወዓለ ጌጋ ሓበሬታ ከም ዘመሓላለፈ እሞ ከዓ ብስሕተት ከምዚ ከም ዝተዛረበ ሰልጠነ ደጊሙ የረዳእና ኣሎ ብጣዕሚ ጽቡቕ እዩ ይቅርታ ምባል ንዝተሰሓት ከያ ስሕተት እርማት ምውሳድ ከዓ ናይ ዓብይ ሰብ እዩ ስልጡን ሰልጠነ ከም ሽሙ እዩ ማለት እዩ ብጣዕሚ ጎበዝ ሰብ እዩ ኩሉ ሓላፍነት ወሲዱ ዝሰርሕ ሰብ ከምዚ ኹውን ከም ዘለዎ ነግረ መንገድና እንዳሓበርና ናይ ሎማዓንቲ ቪድዮ በዚ ዛዚመ ኣለኹ ልዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምነ ፀፅቦ የስምዕና ተሓናቐኒ እዩታ ጉድ ላይት ንሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ